دے احسان یاد ہن پئے۔ اڄ میݙے نال رل کے درود پاک پڑھسو، اچی آواز وچ پڑھسو، محبت نال پڑھسو۔ مولا دی عزت دی قسم ہے، حدیث نمبر 10 ہے، صفحہ نمبر 39 ہے، کتاب تحفۃ الاموات ہے۔ میݙے مٹھے حضور نے فرمایا، میݙے قدم پاک والے پاسے ݙو رب فرشتے دی ڈپٹی لا ݙتی ہے، جتھوں میݙا غلام درود پڑھے، ہوندا ناں تے اوندے ابے دا ناں فرشتہ سݨ ݙس کریں تے عرض کریندے، آقا، آپ دا فلانا غلام ہے، اڄ سوہݨی زبان اس تے محمد تے درود و سلام اس تے۔ ابا حضور دی حدیث نمبر ہی ݙس ݙتم، صفحہ نمبر ہی ݙس ݙتم، کتاب نمبر ہی ݙس ݙتیاں۔ اڄ پڑھدا نے حضور تے درود، ابے دا ناں ہی رنگین پمسی۔ ہاں، محبت نال پڑھو، رل تے پڑھو، مل تے۔ ہاں، اللہم صل علی۔ میرے بھرا اچے کرے، رل تے پڑھو، پڑھے، ہاں۔ حضور دے قدم وچ اڄ حاضری لڳ ویسی، محبت نال پڑھو۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری امت، ہک تاں میکوں میݙے بھرا ٹائم ہی ݙسا ݙیسن جو دعا دا کیا ٹائم ہے پیا۔ میں تاں پردیسی بندہ، مہمان ہاں تہاݙا، میکوں خبر ݙیسو جو ہیں ٹائم اساں دعا منگݨی ہے۔ ولا شاکر دعا کیتی رکھو، دعا ڄاݨے تے خدا ڄاݨے۔ ٻولو تاں سہی سبحان اللہ۔ ہاں۔ میں کنے کروڑ دفعہ چنڳے لوگو، رب نسلاں تہاݙیاں سکھیاں رکھے، آمدݨ ہمیشہ خیر ہووے۔ میݙے غور کریسو، حضرت مولا علی سئیں ولییں دا سردار سئیں۔ یار تہاݙے چہرے گلاب دے پھل آنگے تھی ڳئے۔ حضرت مولا علی سئیں دا نام مبارک ہے۔ اے اوں ہستی دا ناں ہے جیندا پورا گھر قرآن دی ویل ہے۔ چاچا سئیں، اڄ اساݙے ٻچے کوں استاد قرآن دی خاطر سوٹی چا مارے نا، ترے دہیں ݙیندے سے تے استاد دی روٹی پاݨی آ ݙیندے سے، ٻئے دے گھروں کھا۔ 6 مہینے دے لال ہن، ادھ صورت مولا علی نال ملدی ہن، ادھ نانے محمد نال ملدی ہن۔ تیر سدھے کریندے ہن تے روضہ ہلدا نظردا ہن۔ آکھدے تاں ہے وے انہی لالچیں وچ ٻلیندے سے، اساں کائنی ٻلیندے، اساں لالچیں وچ بس سوہݨے دے ناں دا صدقہ ودے ٻچے پلیندے سے۔ رزق دا ذمہ چاتے رب سوہݨے، اساکوں ݙیوݨا ہے۔ ہاں، اماں دے پیٹ وچ بکھ کونس ماریا، ڳبھا ٹکر دا ہر کوئی کھمدا ہے اپݨے گھروں۔ ابا، سفر کر تے آئے سے، 250 توں 275 طالب علم مدرسے اچ ٻلہا تے آئے سے۔ رکھیسوں تہاݙی جھولی اچ ہیرے، وارو تہاݙے ماء پیو دے تھیسوں۔ اڳی تے ولا تہاݙی مرضی ہے، پی لوݨ جا چپٹیاں یاد رکھو تے بھاویں کھیر جا جھڳوں بھلا ݙو۔ اچھا۔ ٹھیک ہے۔ صاحبان فرمیندے پن کہ 10:45 وڄے تساں بیان بند کریسو۔ ہݨ 40 منٹ ٹائم رہندا پئے سی۔ ہݨ 40 منٹ اچ میں تہاݙے ہیرے رکھیساں۔ تساں مونجھے نہ تھیوو جو ہئیں 11 وڄے دعا۔ آپاں 10:30 وڄے دعا منگسوں، ٹھیک ہے سوہݨا؟ میں 15 منٹ اپݨی تقریر کنے چھڑیندا پیا تے 5 منٹ بھراویں کنے تہاکوں گھن ݙتے سئیں۔ ہاں سئیں، آپاں ادھ گھنٹہ پہلو دعا منگسوں، 11 دا حکم تھئے، آپاں 10:30 وڄے دعا منگسوں، جو میکوں پتہ ہے کہیں دا بی بی اماں ہی ٻڈھڑی ہوسے، ابا سئیں ٻڈھڑا ہوسے، متاں ٹائم تے ونڄ تے انہاں کوں دوا چا گھناون تے فقیر تے رحمت واسطے۔ ٻولو تاں سہی سبحان اللہ۔ ہیں نیت نال میں صرف 20 منٹ بیان کریساں، گھر اچ کئی ہووے تاں ساݙے ہک ہی ڈھڳ ہوندا ہے۔ سوہݨا، میکوں جج بݨ تے نہ سݨسو، میکوں حضور دا غلام بݨ تے سݨسو۔ آؤ ہݨ غور کریسو، میں کنے کروڑ دفعہ چنڳے لوگو، رب تہاݙیاں نسلاں سکھیاں رکھے۔ نبییں دا سردار ہے، ولییں دے سردار دی ٻانہہ پکڑی ہے۔ غور کریسو سئیں، نبییں دا سردار ہے، ولییں دے سردار دی ٻانہہ پکڑی اس تے میݙے حضور فرمائے، اے پتھر کوں ݙیکھ مولا علی، آقا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مکے شریف وچ پہاڑ ہن۔ آقا، کئی پتھر نہیں وے ݙکھایا؟ مدینے شریف وچ پہاڑ ہن۔ آقا، کئی پتھر نہیں وے ݙکھایا؟ سوہݨا، اے پتھر کیوں پئے ݙکھیندے وے؟ مٹھے نبی فرمائے، جݙاں میں بی بی اماں دے شکم اطہر اچ ہم نا، تے بی بی اماں اتھوں گزردی ہئی، بولا، ایہو پتھر ہے جیڑھا میں محمد تے درود پڑھدا۔ ٻولو تاں سہی، سبحان اللہ۔ ہݨ ٻولیسو سبحان اللہ تے تاں ٻولیساں۔ اللہ دے بندے، حضور دی شان دی واری آ ڳئی، ہݨ اچی ٻولو سبحان اللہ۔ ہاں، جیڑھا نبی پتھریں کوں سنڄݨیندا پئے، امت کوں کینا سنڄݨیسے؟ آ سنڄاݨݨ والے کم تاں کر نا جو حضور میکوں سنڄاݨے نا۔ آؤ میں کنے کروڑ دفعہ چنڳے لوگو، میݙے حضور نے فرمایا، مولا علی، اے سامݨے پتھر ہے۔ ہاں ہاں، میں محمد کوں سنڄݨیندا، درود کݙوں پڑھدا ہا؟ لوگو غور کریسو، اللہ دی عزت دی قسم ہے۔ او اساں لوگ تے ایجھے ݙینہہ آوݨے ہن۔ کلمہ پڑھݨ والے ایجھا ایجھا موٹیاں کتاباں لکھ ݙتے نے۔ معاذ اللہ ثم معاذ اللہ، العیاذ باللہ، حضور مر تے مٹی تھی ڳئے، استغفر اللہ۔ اڳوں کجو، پچھوں کجو عذاب۔ دعا کرو اللہ حضور دی سچی محبت ݙیوے۔ اللہ دی عزت دی قسم ہے، مٹھے نبی دی حدیث ہے، صحیح فرمائے، فرشتہ سݨ کرہیں تے عرض کریندا، مٹھا محبوبا، آپ دا غلام ہے پیا، درود پڑھیس، اے ناں ہس تے ابے دا ناں اے ہس پیا۔ او جیڑھے نبی کوں فرشتہ سݨ کرہیں تے ݙسیندا پئے، او نبی تشریف فرما ہے، روضے وچ تاں سئیں سݨدے ٻیٹھے، ٻولو تاں سہی۔ خود غور کرو تساں۔ اللہ دے بندے، میݙا نبی رحمت دی جان ہے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، نبی عالمین کیتے رحمت ہے اور تمام عالمین واسطے۔ ولا غلام عرض کیتی، آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ساریاں دا درود فرشتہ سݨ تے ݙسیندا ہے۔ حضور فرمائے، جنہاں دا دھیان ٻئے پاسے ہووے، سوچ ٻئے پاسے ہووے پئی، انہاں دا فرشتہ سݨ تے ݙسیندا ہے۔ تے جیڑھا تصور واللیل دے زلفیں وچ پڑھے، میں محمد خود سݨدا۔ ٻولو تاں صلی اللہ علیہ وسلم۔ او ہیں سانگوں اساں حضور دے کھادے یاد کر ٻاہندے سے۔ ہاں، اللہ دے بندے، اڄ کوئی ٻنے دا لپا چاڑھ چھوڑے، کیویں آکھدے سے، بابا مہربانی، میݙا دڳ تھوڑا جیہا کھلا چا کیتئی، مٹی دا لپا ݙے ݙتی میکوں۔ مٹی دے لپے یاد ہن تے قرآن دیاں 114 سورتاں جیندے صدقے ملن، ٻولو تاں سہی۔ ہاں، جیندے صدقے پتہ چلیا جو جنتی ہے تے جہنمی ہے۔ ہاں، سوالیں دے قبریں وچ جواب اے ہن وے پئے تے سوال اے ہن وے پئے۔ او میݙے مٹھے حضور فرمائے، رب ہی ہک ہے، ٻولو تاں سہی سبحان اللہ۔ میݙے حضور فرمائے، رب ہی ہک ہے۔ علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ فرمیندن، مٹھا مدنیا، میکوں تاں تیݙی زبان تے اعتبار ہے جو رب ہک ہے، ساکوں کیا پتہ۔ ہائے۔ او چاچا، ایں لکھ ݙتا نے، کیا گھٹ علم ہے پیا جوان کرے، ہر مسلک والا علامہ اقبال رحمت اللہ علیہ لکھیندا ہے تے اوہو جوان۔